بسم الله الرحمن الرحيم منهنجا ڀائرو اڄ اهو وڊيو ٺاهڻ جو مقصد اهو آهي توهان کي خبر آهي ته هڪڙي جهيڙو مار برادري ۽ جتوئي برادري جو ايڪسڪليٽ ڪري ويو آهي جنهن جي وجه سان تمام ماڻهو پريشان آهن ۽ تمام اتي شڪارپور ۾ جيڪي به ڪميونٽيز آهن سڀ ان مان تمام پريشان آهن ۽ مان سڀن کان اڳ ۾ ته آبويسلي جيڪو نقصان ٿيو آهي مار برادري جو ان تي به تمام مان کي افسوس آهي جيڪو جتوئي برادري جو ٿيو آهي ان تي به تمام افسوس آهي ان لاء مان چيف منسٽر سنڌ سان به ڳالهايو آهي هوم منسٽر سان به رابطي ۾ آهيون آئي جي صاحب کي به ان شيء جي پوري اپڊيٽ ڏني آهي ۽ انشاء الله تعالي مان جي ڪوشش اها آهي ته جيڪي هن ۾ مين ماڻهو جيڪو ڪردار ادا ڪري سگهن ٿا مان کان علاوه قومي حساب سان علي گور خان ماهر صاحب هجي، غوث بخش خان ماهر صاحب هجي، گڏوگڏ توهان جو ايون سردار جتوئي صاحب سان به مان رابطو ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو ته اگر هنن وٽ مان هلي وڃان ۽ انشاء الله تعالي اگر مان کي وڃڻو به پيو ته مان ٻه قدم ڀري ويندم اگر هو ايندا ته welcome ڪندم انهن کي جيئن اسان کي سردارن کي اها پوزيشن الله تعالي ڏيندو آهي پاڻ کي اها شيء لائوڊ اينڊ ڪليئر پاڻ کي اهو ذهن ۾ هجي ته سڀاڻي پڇا سردار ماهر کان سردار جتوئي کان ٿيندي الله جي بارگاهه ۾ ان لاء جلد ۾ جلد هاڻي مانجي ڪوشش اها ئي آهي ته هڪ هفتي ۾ اهو پاڻ فيصلو رکرايون ۽ ٿورن کي کير کنڊ ڪيون توهان سڀن جي وڏي مهرباني.